بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان ملک محمد انصر اور تساں ݙیہدے پئے وے ویرل ڈیرہ ٹی وی۔ مٹھے بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ خوش اور آباد رکھے۔ اچھا یار، اڄ آلی جیڑھی خبر ہے، ساݙا ضلع ڈیرہ غازی خان، آپ شاہ صدر دین دا رہائشی یونس خان کنیرا صاحب کوں پریس کلب شاہ صدر دین کا صدر منتخب کیتا ڳئے۔ تے ہیں خوشی دے وچ تساں تمام دوستیں کوں مبارکباد ہووے۔ اور میں یونس خان کنیرا صاحب کوں وی تہہ دل دی گہرائیاں توں مبارکباد پیش کرینداں۔ تے ساݙی دعا ہے کہ اللہ تعالیٰ انہیں کوں انہیں دے مقصد دے وچ کامیابیاں نصیب عطا فرماوے۔ ملتے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ جزاک اللہ خیر۔